جی، مڑادار چاروکاں، ریڈیو پاکستان تربت ءِ توار یک رندے پہ شنگ و تالان انت۔ 981 کلو ہرٹز ءِ سرا ما جہد کنیں کہ شمارا ہم ہوار بگیجیں، بلے بندات ءَ منی کرا یک لہتے کنت مائیک ءِ توکا کسانیں مسئلہ ہم پیداگیں۔ چہ کجا شوہاز انت ترا بیاراں، چکاں تئی عکسا دیدگاں داراں۔ پیرل ءِ حالا سرپد انت اللہ، نور خان تئی کمی ءَ مدام ماراں۔ نور خان بیزنجو ہما بلوچی نامداریں گشندہ ات کہ آئی ءَ شعر چہ چکاں دوستر اتنت، پرچہ کہ آئی ءَ چہ چکاں چہ گیش شعر گیشتر سینگار کت و پیش داشتنت۔ نور خان یک چراگے ات، یک روژنے ات، یک ترپوکیں استالے ات کہ چہ ما جتا بوت، بلے دلانی تہا انگت ءَ زندگ انت و زندگ بیت انت۔ پیرل کریم گوشیت۔ ٹیلیفون اتکا، ہوار گیجگ ءِ جہدا کنیں، بہرحال شمئے ٹیلیفون سست جتا بوت۔ مڑاداراں، یقیناً نور خان ءَ ہما تہنائیں شپ ءِ بانوراناں ہم یک ملورے داتگ۔ ٹیلیفون جڑتا، ٹیلیفون ہوار گیجیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، رفیق چہ پٹھانی ءَ۔ چون ئے رفیق جان؟ شکر اللہ ءِ، قدیر جان تو ڈڈ وش ئے؟ الحمدللہ، آواز صاف و سلہی ءَ پیداگیں شمئے گوشانی ندریں۔ قدیر جان۔ جی۔ زانے گپے مرچی تو گوشندو۔ بلے۔ مرچی کمو پریشانی جستی۔ اللہ رحم بکن۔ مرچا 200 روچ نا ریڈیو آواز یک ٹیم با 12 و سمجھگ نبی۔ ہچ سمجھ نہ ایتیں۔ اے کمے کہ سمجھ نہ، بلے تو گپا ئے، جالا تو شروعات ہم تو گپا تے نو مردم نہ تی گپ چی گوشے، چی گوشے نہ، انو جوڑ سمجھگ بنتے۔ انو جوڑن سمجھگ بنتے۔ ما جہد کنیں کہ آواز موڈولیشن، اودا کہ مئے انجینئر ٹیم۔ مرچا چلو ریڈیو اسٹیشن چ کم خراب چون آواز جال صاف۔ جی ہو، کم کہ مسئلہ اتکا دو سے روچا کم کہ فالٹی بوتا و فالٹ مئے انجینئر ٹیم بر وقت آئی را دور کتا، بلے کم کہ انگت کار کنگ لوٹیتیں۔ بلے ما جہد کنیں کہ مئے آواز صاف و سلہی ءَ بیتیں و صاف صاف ءَ شمئے گوشانی ندر۔ قدیر جان، آواز کہ صاف صاف بی، دل مردم چہ برابر برابر گوش داری، پورا مزہ کے۔ پورا مزہ کے۔ مرچی من نور خان۔ جی، جی، بالکل، ہاں، برے برے انچو بی۔ بلے مرچی اناں، مرچی من تو دیم پہ دیم نہ ایں، بلکہ نا تو منی پشتا نشتے گپا ئے۔ قدیر جان، انو کہ نا من تو بولا مثال گپا ئے۔ بلے۔ انو چو آرام نہ، آواز ماسر صاف، بلے ہم تو پائی شروعات تو گپا تو نو کما اردو آلا ٹیم تک جالا۔ اچھا، آ وہدی جاہل بوتا، نو شر ایں۔ آ ٹیم تو گپا نو گوشگا تو ترانے، بلے من نہ تو چی گوشگا، چی انو صاف ماشاءاللہ شوق ایں۔ ٹھیک ہے، ما سرحالا پدا ریپیٹ ہم کنیں۔ پدا گوں شما گپ و تران کنیں۔ مرچی ما نور خان بیزنجو ءِ بارہ ءَ گپ جنگا ایں۔ مرچی ما ساز و زیمل ءِ بارہ ءَ گپ جنگا ایں کہ نمیرانیں یک ازمکارے کہ آئی ءِ نام نور خان بیزنجو بوتا، یقیناً تو اشکتا، آئی ءِ سوتا ہم تو اشکنگا ات ئے۔ و ما پدا گپ جنگا اتیں بلوچی ساز ءِ بارہ ءَ کہ بلوچستان ءِ یا مکران ءِ یا سرجمیں بلوچ راج ءِ توکا ما گندیں کہ ہر میتگ و ہر دیار بہ بی، کوہ و میتگ و یا کوچگ و کلگ بہ باں، آہانی توکا، آہانی زیبائی و جلوناکی کہ مردمانی دلا جہلانکیانی توکا کہ ایر کپنت، گڑا آ ساز گوشگ بنتیں۔ و ساز ءِ ہمراہی ءَ و سروز ہم استیں، زیمل ہم استیں و ہما توار ہم استاں کہ مروچی 5 اگست بزاں نور خان بیزنجو چما چی جتا بوت، بیران انت و آ بیران بوتا۔ ما دعا کنیں کہ اللہ تبارک و تعالی آئی ءَ وتی باگیں بہشت ءَ جاگہ بداں۔ آئی ءِ گوشگ ءِ انداز و آئی ءِ شعرانی گچین کاری سک جوان بوتا۔ مروچی آئی ءَ را 20می سال روچ انت کہ 2003 اگست، بزاں 2003 اگست ءِ ماہ ءِ 5 تاریخ ءَ بیران بیت۔ قدیر جان۔ منا چہ درستاں ساز گندے، مکے نورکان دریناں چہ دوستر باں۔ ترا اے دوستر باں۔ ساز نورکان گندے ساز مثال دگہ چمن کرا چہ کم دور تواری بہ بی۔ ہمودا پورا وصل دل تعمیر رسی۔ جی ہو، ہمودا چہ تو گوشاں ہمانگر کنے۔ زان کہ نورکان آواز دیگر تو زانگ نہ، اے ماشاءاللہ وش وش جتگ شی ساز شی۔ تو درا وش۔ اولی گشتا تو نورخان کجا اشکتا؟ من نورخان من موبائل ءَ تہ اشکتا دیری۔ دیری، تو اشکتا ترا دوست بوتا، تو اشتا اے شریں گوشندہ ئے۔ بھائی من ہما ٹیما دوست بوتا، اولی سرا کہ من کسان بوتگوں ہمیشہ من اشکتا تو تنگہ من ماشاءاللہ دوست بوتا شی ساز شی سوت۔ جی، جی، لک منت وار آہگے گوما جڑگے دیوان۔ جان سجن گوشداروکا سلام، سلامت باتے۔ ہست باتے، آہگے گوں ہمراہداری کنگے گوں دلے جہلانکی منتوار۔ یقیناً نورخان بیزنجو ہما نام بوتگ و ہما نام انت کہ آ نمیران انت۔ ما جہد کنیں کہ شمارا ہم گوش بداریں، شمارا ہم گوش بکنیں کہ شما چے گوشے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ انور جان چہ ایرونکا۔ سلامت بات ئے قدیر جان، گوں وتی نیکیں واہگاں۔ جی، مروچی کہ روچ یک مزنیں روچے پہ ساز و زیمل ءِ واسطہ یک، ما گوشاں کہ شریں روچے نہ بوتا کہ بلوچی زبان ءِ نامداریں گشندہ و ازمکار نورخان بیزنجو چہ ما جتا بوت و کسانیں مدتے ءَ و آئی ءَ وتی، ما بلکنا آئی ءِ آواز چہ سیر نہ کتگ ءَ پیسرا شت۔ تو چون گندئے؟ قدیر جان، ما بچار مطلب دنیا توکا لہتیں انچیں مردم بنت کہ آہانی آواز و آہانی الہان انسان ءِ جبین ءَ ایر کپناں۔ و انسان ءِ دل و جبین مدام لوٹنت کہ بس ہمے آواز مئے گوش و مئے جبین ءِ توکا بہ باں و مدام ہمے آواز ءَ گوش بداراں۔ بلے۔ و اے آواز ءَ پاکیں پروردگار سک باز کم مردم ءَ داں کہ اے وڑیں توتی الہانے بہ بیت کہ سرجمیں جہان، سرجمیں قوم یک آئی لوٹوک بہ بیت، آئی آواز ءِ شیدائی بہ بیت۔ جی، جی۔ و ما اگہ بچاراں مردم وڑ وڑیں مطلب دنیا ءِ توکا کردگار پیش داراں و اے دنیا ءِ توکا رواں، بلے ہما مردم کہ پہ زبانانی ہاترا و کرد پیش داراں، پہ زبانی خدمت کناں و دنیا ءِ توکا رواں، گڑا آ وڑیں مردم ابدمان باں، پرچا کہ ایک زبانی یک قوم ءِ زندگ دارگ ءِ مستریں یک ذریعہ ءِ۔ تو کہ زبان ءَ زندگ دارے و وت اے دنیا ءَ روئے، وت تئی نام ابدمان بی و دا قوم ءِ ہستیں، نہ دنیا ہستیں، تئی نام اے قوم ءِ فرزندانی، قوم ءِ ہمے آؤکیں پدریچانی دل ءَ ہست و حیات بیتیں۔ جی، راست گوشے۔ مئے گوما مارا بلکنا آپریٹ کنگا ایں اعجاز مہر کہ یک شریں کمپیئرے و آ ہم، آئی ءَ را ہم شما گوشدارے۔ نوں ما رویں ہمائی ءَ را جست کنیں کہ آئی ءَ نورخان بیزنجو ءَ را چون دیستگ و چون گوشداشتہ و آئی ءَ آ اعجاز کسیں آئی ءِ ازم ءَ را چون گندی۔ من ہم گوشداریں، تو ہم گوشے بدار۔ جی اعجاز جان۔ جی قدیر جان، من تئی ہزار منت وار آں کہ تو وتی مراگش ءِ توکا منا بار دات۔ چوشکہ استاد نورخان بیزنجو ءَ اگاں ما بچاریں، ایشی ءِ ازم ءُ کرد ءَ بچاریں، گڑا پہ بلوچی زبان ءَ مطلب آئی ءِ یک بلاہیں کردے ہستیں۔ آ دائم ءَ ابدمان ایں، چوشکہ جی۔ آئی ءِ ہما طرز و دن بوتگاں یا کہ آئی ءِ ہما کہ شعر زرتگاں، پسند کتگاں، آ انچیں شعر بوتگاں کہ آ پہ زبان ءِ واسطہ، پہ قوم ءِ واسطہ یک فائدہ مندیں شعر بوتگاں۔ او آئی ءَ یک انچیں طرز گوشتہ، مطلب آ بالکل اے نوکیں دور ءِ کہ گشندہ ہستاں، ایشاں چہ بالکل جتا بوتہ۔ او آئی ءَ انچیں ساز ءِ بابت ءَ، مطلب آئی ءَ بازیں سرپدی بوتہ۔ جی۔ چیا کہ آ انچیں جاگہاں سکگا شتگ و آئی ءَ وت یک شاعرے بوتہ، یک زانتکارے بوتہ۔ بلے۔ آئی ءَ زانتگ اگاں ما یک چیزے مسکاں سرپد مباں یک چیزے بابت ءَ، گڑا آ زندگی ءِ تک دیمروئی نہ کنتیں۔ بلے آئی ءَ بازیں سرپدی زرتگ، جی۔ نوں اے پڑ ءِ واسطہ دیما اتکگ۔ او آ اش انت کہ آ پہ زبان آئی ءَ محنت کتگ، آ مطلب پرستے نہ بوتہ۔ جی، بالکل، بالکل صحیح گوشے اعجاز جان، باز وشی بوت۔ اعجاز جان، انور جان تو اشکتاں اعجاز گپ؟ اعجاز گپ جی، پہلے بندات من نہ اشکتاں، پرچہ کہ موبائل سرا آئیگا نہ، رندا من ریڈیو کمو آن کو، اعجاز جان گپ اشکتاں، ماشاءاللہ اعجاز جان وت یک گشندہ ءِ توک ءَ آہاں۔ زن مرچی فرمائشی کنے۔ مرچی اعجاز چے فرمائشی کنے کہ تہنائیں شپیں ترانگ و پگر و خیالیں۔ ہاں۔ ہمے گڑا بہ بیت نا۔ بارے، اعجاز جان مارا کمکے الہانے بکن، ہمے جوانیں پربند کہ نورخان بیزنجو گوشتا، منی مائیکا ہوں آف بکن دانکہ من تئی آواز ءَ اشکت بکنیں۔ تہنائیں شپے ترانگ و پکر و حیالیں، تو بیا، تو بیا، تو بیا کہ منی شپی زند سوالیں۔ تہنائیں شپے ترانگ و پکر و حیالیں۔ 981 ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ پریشان بوتگیں مردم، پریشان بوتگیں مردم ءَ وہدے نہ وہدے وشی و آشکامی و ایمنی المی ءَ رسیت۔ بلے پریشان کنوک دائما پہ وشی و آشکام و ایمنی ءَ تچیت و آئی ءَ ہچبر وشی و آشکامی نہ رسیت۔ انسان نہ دگہ انسانے ءَ پجہ آورت کت کنت و نیکہ آئی ءَ را شوہاز کت کنت۔ ما دگرانی جند ءَ بس ہما نیمگ ءَ زانیں کہ ہما نیمگ مئے دیم پہ دیما انت۔ و ہرچ انسانے چکاسگ و تورگ و زانگ ءَ پہ انسان ءِ یک نیمگی ءَ گندگ بس انت۔ وہدے کہ ہبر چہ تئی دست ءَ در کیت، گڑا درستیں کاراں اللہ ءِ میار بکن۔ آ تئی درستیں اڑتگیں کاراں انچوش گیشینیت کہ تو وت حیران بئے۔ اے گپ ءَ گوشدار ئے کہ وہدے کہ ہبر چہ تئی دست ءَ تئی حد ءُ حبیلاں سک باز دور روت انت، گڑا درستیں کاراں یلہ بکن، درستیں کاراں اللہ ءِ میار بکن۔ آ تئی درستیں اڑتگیں، نگیشتگیں ءُ ہما کاراناں انچو گیشینیت کہ تو وت حیران بئے۔ چہ شیرکنیں دروگ ءِ بندگ ءَ کچلیں راستی ءَ بگوش۔ چہ شیرکنیں دروگ ءِ بندگ ءَ کچلیں راستی ءَ بگوش۔ چریشی ءَ ترا پکائیں دژمن الم ءَ رسیت ءُ دلجم بئے، دلجم ببو کہ ترا دروگیں ءُ ردیں دوست نہ رسیت۔ مڑدراں، ما جہد کنیں کہ شمارا ہوار بگیجیں۔ من دیوان ءِ توکا 0852411779 ءِ سرا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی ارمان۔ جی سر۔ جی بگوش۔ تئی نام بلے ارمان ایں، ما آ دومی نام ءَ نزانیں۔ جی سر، میران ارمان۔ میران ارمان ایں، میران ایں۔ میران باتے، نمیران باتے، زندگ باتے، ہست باتے۔ او میران ارمان، تئی ارمان پورا ہو، سرجم باتاں۔ تو بگوش کہ تو شادی کور ئے کہ تئی نزدیک ءَ یک گشندہے کہ آئی نام نورخان بیزنجو بوت، آئی ءِ ازم ءَ شما چون گندئے؟ جی سر، نورخان بیزنجو ءَ ما گنداں کہ آئی ءَ 3 اگست ءَ آئی ءَ اے دنیا یلہ کرتگ۔ مرچی آئی ہم بلوچستان ءَ 3 اگست ءَ؟ 3 اگست ءَ یلہ کو؟ 5 اگست ءَ سر۔ 5، جی، 5، 5 اگست ءَ۔ 5، 5، 5، ہاں، ہاں۔ آئی ءَ دنیا یلہ کرتگ۔ پوریں بلوچستان ءَ بلکیں ہمے گلوکار تننگا نام است۔ آئی ءِ گانا کہ لنگ لگ انت کہ میوزک بہ بی یا موبائل بہ بی، بلے۔ پوریں مئے دلانی تہا آ زندگ انت۔ جی، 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 بالکل۔ جی سر، من ترا یک جستے کنگ لوٹاں۔ بلے جگر۔ نورخان بیزنجو ءِ دوستریں گلوکار کئے بوتا؟ نورخان بیزنجو ءِ دوستریں گلوکار آئی ءِ جند ءِ گوشگ انت کہ مرید بلیدئی ءُ نصرت فتح علی خان ءُ عابدہ پروین بوتگ انت۔ جی، جی سر، ہمے بوتگ انت۔ جی، جی، بالکل، بالکل۔ لک منت، لک منت آہگے گوں ہمراہداری۔ سلامت بات سر۔ وش ءُ وشدل ءُ وشنام بات ئے۔ میران ارمان کہ جستے کتگ ات تو یقیناً آ جست پسہ بوت ءُ آ ہم سیٹسفائی بوت۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، بینظیر گل تو شادی کور۔ شادی کور کی طاقت دو، میران ارمان اور بینظیر گل۔ بینظیر گل، تو نورخان ءَ زانے، چونیں گشندہے؟ جی سر، من نورخان ءَ زانیں، نورخان جوانیں گشندہ ئے بوتا، وتی بلوچ راج ءِ واستا ءُ بلوچ راج ءَ را وتی زبان ءِ دیما برتا ءُ زندگ داشتا۔ مرچی نورخان ءِ برکت انت کہ دنیا ءِ توکا ہرکس زانگ بیت۔ نورخان ءِ پد بلکنا پیداگ نہ بی، بلکنا بوت کت کن شرترین پیداگ بی، بلے ہر مرگ بال ءِ وت، بلے انو اتک نورخان بزاں ٹاپ آف the list ایں، او دیما روگا ایں، دیمے سرپا، اولی سرپا گون ایں گوں۔ کہ آئی ءَ وتی کم وہد ءِ توکا، 10 نوار ءِ توکا یک انچیں نامے کٹت کہ آئی ءَ را عمر نہ بوت۔ بہرحال، ما دعا کنیں کہ آئی ءِ ارواہ آسودگ بات ءُ آئی ءِ پشپداناں صبر ءُ آٹیگ برسات۔ بہرحال، نورخان ءِ کجام سوت انت کہ ترا سک باز دوست بیت، تو آئی ءَ را الہان بہ کن ئے برے برے؟ جی سر، من نورخان ءِ ہمے سوت قاضی مبارک بستہ، اگاں دل پہ ماہیں گلاب ءَ لکھاں۔ باریں کمکے بگوشے۔ جی سر، من گوں نزاناں، ہمے دابا گوشے، اگاں دل پہ ماہیں گلاب ءَ لکھاں، بزاں عشق ءِ راہ وتا کے لکھاں۔ ماشاءاللہ، زبردست، زبردست۔ لک منت وار بانک سنگینیں گوہار کہ نورخان ءِ گوشتگیں ہر شعر ءُ پربند وتی مٹ وت بوتگاں۔ ما شمارا ہوار کنگ ءِ جہد ءَ کنیں، گیشاں چہ گیش، یک دگہ ٹیلیفون جوڑگ لوٹیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، مسافر ہمراز۔ آؤ۔ جی، بگوش آؤ۔ چون ئے تو؟ برابر ئے تو۔ شمئے کرا آواز مئے چون ئے ریڈیو ءِ؟ ریڈیو صاف نہ سر، دو سے روچ نہ بوتا، بلے مرچی بھی آواز پورا سمجھا آیا نہ۔ سمجھا ہچ آیگا نہ۔ گڑا تو چے گوشگ لوٹے مئے دیوانا؟ ما ہمشی لوٹی کہ تو نورخان بیزنجو ءِ بارے گپا ات۔ بلے، بلے۔ آئی ما تعریف ءُ توصیف ءَ بکناں باز کم انت کہ آئی وڑیں مردم ہمشی اگاں ما ہستی دار نہ کم، بلے آئی ما درور نہ بی، بلے آئی شادیں آواز میں گوشاں کتی، ما گوشاں تنیگا زندگ ایں۔ تنیگا زندگ ایں۔ آئی کجام پربند ترا سک باز دوست بی؟ پربند آئی منا درائیں دوست باں، ہاں۔ درا دوست باں، بلے یکے تو سک باز گوش دارے ءُ آئی ءَ را تو دگہ وڑی ءَ گوش دارے۔ اچھا سر، ہاں، وڑی ءَ مردم گوش داری، بلے منا آئی دوست است۔ پسند ہے۔ درست پسند۔ لک منت وار آہگے گوں ہمراہداری کنگے۔ مسافر ہمراز گوشگا کہ ریڈیو توار ساپ نہ ایں، لہتیں وہدیں، جی ہاں، لہتیں وہدیں بالکل آواز ساپ نہ ایں۔ آئی بنکی سبب کہ استیں، کسانکیں فالٹے استیں۔ و انشاءاللہ مئے انجینئر ٹیم جہد کنت و آ فالٹا را گیشینی تا خرابی را گیشینی۔ جی، کئے چہ کجا چہ جڑتگے؟ جی، آصف مراد چہ پلنگی علاقہ۔ جی، آصف جان، بگوش چون گندے نورخان ازما؟ جی سر، ما ہمیشی مرچی پہلی دفعہ اشکنگا، ایشی زیادہ من شوق نہ بوتاں، گوش نہ داشتاں، ما سر منا ببخش کن، ما ہچ زانت نہ کنی ایشی بارہ سر۔ ایشی بارہ ہچ زانت نہ کنے، لک منت وار، لک منت وار۔ آہگے گوں ما ہمراہداری کنگے۔ آصف مراد گوشی، ما نورخان بابتا ہچ سرپد نہ بوتگوں، بلے مرچی ما ریڈیو چہ اشکنگا، بہرحال نون جہد بکن تو آئی را گوش بدار، آئی آواز را کچو قیاس بکن۔ یک انگت ٹیلیفون ما جہد کنیں کہ شما مارا ٹیلیفون بکنے، گپڑے ٹیلیفون بکنے تاکہ شما را ما ہوار بگیجیں، گیشاں چہ گیش۔ نمبر انت 0852411779 سرا۔ نورخان بزنجو کہ آ نندوک انت پسنی ء، و آئی ء پیدائش بزاں 9 جنوری 1970 ء ماں پسنی ء بوتا۔ پت ء نام میر غلام سرور بزنجو بوتا۔ وانگ و زانگی میٹرک ماں چہ پسنی ء و ایف اے و بی اے ء واسطہ ڈگری کالج تربت ء اتکا۔ ایم اے جامعہ بلوچستان، بلوچستان یونیورسٹی ماں کوئٹہ ء۔ آئی ء چکانی توکا یک چکے، آئی ء نام ء بچکیں چکے شیہک نورخان بزنجو، صدف نورخان بزنجو، ماہجان نورخان بزنجو، برات ہپت بوتگاں، گوہار شش انت۔ و دلپسندیں شاعر مبارک قاضی ء وتی جند ء زبان ء گوشی، دلپسندیں گشندہ مرید بلیدئی، نصرت فتح علی خان، عابدہ پروین۔ اسٹوڈیو ریلیز بوتگیں نوار بزاں کیسٹ 10 انت و اولی نوار اوست ء امیت ء جتائی گران انت۔ ناکام بیت، بلے پدا سوبین بیت۔ اولی ریکارڈنگ شیرکنیں یات شاداب اسٹوڈیو کراچی ء، گڈی ریکارڈنگ 17 اپریل 2003 ء شاداب اسٹوڈیو کراچی ء، گڈی نوار آدینک کہ شنگ و تالان انت، آئی ء توکا یک سوتے من ء سک باز دوست بیتیں۔ کجام ء؟ گمانی آس چہ سینہ جشان انت، اے دل چو کانچ ء آدینک ء پرشان انت۔ گمانی آس چہ سینہ جشان انت، اے دل چو کانچ ء آدینک ء پرشان انت۔ گوشداریں اے جوانیں پربند ء پدا کائیں شمئے کلوہ و شمئے ہالانی نیمگ ء ٹیلیفون شمئے نیتکن، گڑا دلگوش ء اے جوانیں پربند ء کنن ء۔ جی، مڑاداریں گوشداروکاں، مروچی کہ 5 اگست 2023 انت، 20 سال سرجم بوتا نور خان بزنجو ء بیرانی ء روچ، بلکنا مرک ء روچ کہ دارگ بوگا انت، تو آئی ء بابت ء ما شمارا لہتے معلومداری دات و شما ہم لہتے معلومداری مارا دیگ ء جہد ء کنگا ات۔ انگت تک نوں ما کائیں شمئے روان داتگیں موباہلی کلوہانی نیمگا۔ جی، بلوچی زیمر ء یک سیاہیں روچے۔ کہ گوشیت، سلام دیگا انت مارا، گوشیں کہ قدیر جان تو جوڑ و وش ئے۔ من شکیل حاصل چہ چکلی کلانچ ء ترا یات کنگا ہاں۔ مرچی 5 اگست ایں و اے روچ پہ بلوچی زیمرا یک سیاہیں روچے زانگ بیت ایں۔ 5 اگست 2003 ء استاد نورخان بیزنجو بیران بوتہ، بلے آئی ء سوت روچ ء مروچی گوں شریں وڑے ء گوشدارگ بنت و نورخان بیزنجو مدام بلوچ راج ء دلانی توک ء زندگ انت۔ نورخان چہ گشندہی ء ابید یک جوانیں شاعرے ہم بوتگ۔ نورخان ء شعرانی دپتر بام رنگیں صدف و یک جوانیں کتابے۔ چہ شاعری ء ابید نورخان یک قوم دوستے ہم بوتگ۔ نورخان جاگہے گوشیت کہ وتی قوم ء گوشدار ات، وتی قوم ء برداشت کن ات۔ مستریں قومیت ہمیش انت۔ منی نیمگا چہ درستیں گوشداروکاں سلام سر کن۔ شکیل حاصل مدامی رنگ و دروشما باز جوانیں پیغامے ات۔ ہمے دابا دیمترا مارا کلوہ راہی کنگا انور بلوچ گوشیں کہ مرچاں سک دیریں کہ ریڈیو جلوہ ناک، جلوہ شمع مسکین گندگ نہ بیتیں۔ جی او برے برے میسج کن، کلوہ راہی کنت، بلے گندگ بیتیں۔ انشاءاللہ، تو گوشگا ئے تو زہیر کتا وتی گوہار واسطہ، انشاءاللہ کہ آ زوت کیتیں۔ و ایوب شاہ چہ تجابانا چے گوشیں کہ پجار استاد نورخان بزنجو ء 1989 ء ماہ ء ما گنجیں پسنی ودی بوتگ۔ و واجہ ء پت ء نام میر غلام سرور بزنجو بوتگ۔ واجہ ء ہپت برات و شش گوہار بوتگ انت۔ سے چک انت۔ واجہ 2003، 5 اگست 2003 ء تاریخ ء کیچ ء بزاں کوشکلات ء وفات بوتگ۔ جی ہو، راست گوشیت۔ ہمے دابا گوں ما ہمراہداری کنگا انت چہ سری کلگا چہ مہر جان و مہر جان مہر و ملک جان چہ پلیں سری کلگا چہ مارا گوش دارگا ہاں و گوش دارگا ہاں وتی برات دیوانا و دوستدارا گوش دارگے وتی برات دیوانے لک ہزار وار منتوار۔ شما نشتگے مارا گوں وتی اما جانا گوش دارگے لک منتوار۔ مارا یات کنگا ہاں، یات کنگا انت ماہپری اینڈ سیما چہ جمک ءَ گوشیں کہ ماشاءاللہ دیوان سک وش انت۔ گوں تئی شوکیں گپاں سلام نثار میجر و ساجد حافظ ءَ و سوت پرکاں۔ بلے تو الف مد آ پی و سین لکھتا نا، اے وڑ نہ بی۔ ایشی اگاں ما بوانیں گڑا چو دگہ لبزے بیت نا۔ سوت تو ایشی پرکاں نورخان بزنجو ءَ پدا نوداں تہ بے گوارت منی دردانگ ءَ بیارت۔ جی سلامت باتے، است باتے۔ ماہپری گوں تئی ہمراہ سیما ءَ۔ او عارف نور تجابان ءَ چہ دیوان ءَ دوستدار ءَ گوشدارگ ءَ لک منت وار۔ ناکو گوشیں استاد نورخان بزنجو دنیا ءِ توکا وتی مٹ وت بوتا۔ گشندہی شریں، باز جوانیں گشندہی بوتا، آئی ءِ مٹ نیستیں۔ تہنو ایوک بوتا۔ جی ہو، ہمے دابا مارا گوشیں کہ سر من دیوان ءَ گوش دارگ ءَ آں۔ تو کئے گوش دارگ ءَ ئے؟ دشت وڈے بازار ءَ چہ کوثر کریم گوشگ ءَ آں۔ لک منت وار، مرچی پدا ترا تہمبل نہ بوتا پہ لکگ ءَ چیزی دانک۔ بلے ہیر، مارا یات کنگ ءَ اقصیٰ ناز چہ دیوان ءَ دوستدار ءَ گوش دارگ ءَ لک منت وار۔ گپ پڑے نیک دعائی کنگ ءَ ساڑاہی لبزانی گوما دیوان ءَ بہر زرتگی۔ لک منت وار۔ و مارا یات کنگ ءَ ہمے دابا سمیرہ کلانچی سلام دیگ ءَ انت، گوشگ ءَ کہ شوکیں برات قدیر چون ئے تو؟ بالکل ما وش جوڑ برابر ہم، بلے ما ہچ رنگ ءَ مرچی شوک نہ آں، پرچہ کہ چھٹی بوتا۔ مرچی وتارا، کجام ایشی یک سوت نورخان بھی ہستیں کہ سمبہی صحبا کیت بازارا۔ سمبہی صحبا کیت بازارا۔ برل، تو دراج بریں پیغامی ہم لکھتا، دیوان ءَ را سک، سک، سک باز گوشدارگ ءَ، تو دیوان ءِ شیدائی ءَ تئی لک منت وار۔ سمیرہ گوں تئی ہمراہاں دوستدار ءَ گوشدارگ ءَ، آہگی گوں ہمراہداری کنگی گوں دل ءِ جہلانکاں منت وار۔ مجتی دراہ سلامتی پہ شما۔ و دیمترا مارا یات کنگ ءَ گوشیں کہ قدیر مدام سلامت باتے۔ من تئی کستر میران ارمان چہ شادی کورا۔ میران ارمان تئی فون ہم اتکگ ءَ، تو مئے گوما ہمراہداری کنگ ءَ ات۔ انور بلوچ مرچاں سک دیریں کہ ریڈیو جلوہ شما مسکین یک رندے پدا تو گوشگ ءَ کہ گندگ نہ بیت۔ ہنیلہ حاصل کلانچی سلام دیگ ءَ انت۔ وعلیکم السلام۔ دیوان ءَ دوستدار ءَ گوشدارگ ءَ لک منت وار۔ گوشیں کہ قدیر جوڑ و وش ئے، نازرکیں طبیعت چون ئے؟ سلام ٹو ہال۔ جی، سلام تو درستان ءَ داتا، تئی سلام شو تو درستان سر بوتاں۔ لال لوک لو یو، لال دیدار گوشگ ءَ love you too, love you too, love you to. سلامت باتے، شمئے مہر و مہروانی زندگ باتاں۔ او ہر وہد ءَ دائما مارا ہمے رنگ و دابا مہر دیئے، گڑا ما دیواناں جہد کنیں کہ شریں و جوانیں رنگے ءَ شمئے گوشانی ندر بکنیں۔ دو سوتے فرمائش کن، دوئیں سوتانا انشاءاللہ شمئے دیم پہ دیما ایر بنت۔ او یکے کجام ات کہ سمبہیت صحبا کیت بازارا، نورخان بیزنجو ءِ توارا، و دومی سوت ہم نورخان بیزنجو ءِ توارا، کیف نوشاں خمار باں بلکیں۔ اے دوئیں پربنداں ٹچ کنیں، لوٹیں اجازت، اللہ ءِ گنجی رحمتانی باہوٹ باتے۔